بو گون ده بؤیوک ممنونلوق حیسی ایله، بؤیوک سئوینج حیسی ایله نوبتی آزاد ائدیلمیش یاشاییش منطقه‌لرینین آدلارینی عزیز خالقیما چاتدیرماق ایسته‌ییرم. بو گون فضولی رایونونون آشاغیداکی یاشاییش منطقه‌لری اشغالچیلاردان آزاد ائدیلیب. قوچ احمدلی کندی، چیمن کندی، جووارلی کندی، پیراحمدلی کندی، موسابیگلی کندی، ایشیقلی کندی، دده‌لی کندی و فضولی شهری. فضولی شهری اشغالچیلاردان آزاد ائدیلیب. فضولی بیزیمدیر، قاراباغ آذربایجاندیر.